بس هاي. سلام عليكم، اليوم نلعب بابا برجر بيتزا. بيتزا يما، نشوف وين نروح. فهد، وين نروح؟ نطب الباب هنا. اصبر دقيقة فهد. هنا جاي يسوي البيتزا. ام الجم جم يا، وخر ايدك. مو منا، انت ما تعرف. خلينا نطب من هنا ونشوف يما شكو هاي الباب جوا يما. الوحوش هنا، محمد وفهد وتناجين يما. اقفز انا القفزة الاولى، القفزة الثانية. انا بطل، انا بطل، انا منو؟ انا بطل، انا بطل. حتى انا. لا، قتلوني بالعودة يما. دور فهد، يلا اشوف فهد بطل، فهد بطل. احنا ابطال الروبلوكس. جبت اول مرحلة. خسر فهد.